اے ݙیکھو جناب، میری کوشش، چلو یار ذری ٹرک شرک۔ السلام علیکم، امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ جناب شکر اللہ پاک دا سئیں، اے ساݙے کول پاݨی دی پوزیشن ہے جناب، بالکل پاݨی تل دے نال لڳ ڳیا سئیں، زمین دے نال پاݨی سائیڈ نال سارے دیواراں نال تلے لہہ ڳئے جناب۔ شکر اللہ پاک دا، اتھے جناب جیڑھا پاݨی the pressure ہے بالکل ختم تھی ڳیا جناب، پاݨی بالکل آپ دی پوزیشن تے آندا ویندا ہے اتھے۔ لیکن جیڑھے دریا دی جیڑھی ہئی صورت حال ہے، بڑی تباہی کیتی ہے دریا۔ اڳاں ونڄ تے جیڑھے مین ٹک چلدے پئن نا، وݙے جیڑھے ٹک چلدے پئن، اتھے ونڄ تے آپاں ݙیہدے ہیں کیا صورت حال ہے۔ جیڑھے ݙو ݙینہہ پہلے تہاکوں ویڈیو ݙکھائی ہئی، پکی دے اتوں پاݨی ویندا پیا ہئی۔ اے میرے نال او سامݨے ٹک پئن جتھے اے بندے کھڑے ہن جناب، اے زوم کر تے ݙکھاواں، اے کھڑے ہن جناب۔ اتھے ونڄ تے آپاں ݙیہدے ہیں اتھے کیا صورت حال ہے، پاݨی دی اے کیا پوزیشن ہے، جیڑھی طریق پاݨی اتوں ویندا پیا ہے، ہݨ پاݨی کتنا تلے لہہ ڳیا روڈ کولوں۔ آپاں چلدے، میں نال جڑے رہسو، ونڄ تے اتھے ݙکھیندے ہیں کیا صورت حال ہے۔ میں کپڑے بدلا بدلو تے اتھ جیڑھے میں ونڄ پہنچا نا، اچانک میکوں یاد ہے کہ اے فرنٹ والے جیڑھے میرے اے کھڑے نا، میرے پکی دے پار جیڑھے پاݨی لڳا ہویا ہئی، اتھے پاݨی بالکل سک ڳئی ہے۔ میکوں یاد ہے کہ یار، اے جیڑھا ذخیرہ پیا ہے نا، میں کہ یار پلی کھول تے ذخیرے کوں پلا لواں۔ چلو، دریا دا پاݨی ذخیرے کوں مل ویسی، اچھی ڳالھ ہے جناب۔ اے سامݨے ݙیکھو نا، اے پاݨی آیا کھڑا، اے کھڑا ہئی نا تے سکدا ویندا ہے بالکل۔ اس دا پتہ شکر اللہ پاک دا کہ پاݨی نا بالکل نا، پاݨی لتھا ہے نا، ٻئی طریقے پاݨی توں ساݙے کول نا اچانک جلدی جلدی پاݨی نکلݨ پئے ڳئی ہے، حوصلہ افزائی تھیوݨ پئے ڳئی جناب۔ جیویں پچھوں پاݨی لتھا ہے جناب، ہوں طریق جیویں ساݙے کول پاݨی میں آہستہ لہندا لہندا لہندا، آ ݙوجھی تریجھی دیوار ہے ساݙے کول، شکر تے الحمدللہ ہݨ پاݨی بالکل لہہ ڳئی ہے۔ او جیویں لتھا کھڑا ہے، میری کوشش ہے کہ یار چلو پلی کھول تے اپݨے درخت شرخت پلا لواں۔ اڳاں ونڄ تے کھلینے پلی، درخت پلینے، جڑے رہسو۔ ݙیہدے ہیں جناب، اے ݙیکھو نا سامݨے پاݨی بالکل نال لڳا، نارمل ہݨ جیڑھا تل دے نال لڳا کھڑا ہے۔ میری کوشش ہے کہ چلو یار اے درخت شرخت پلا لوں، سارا جیڑھا کھوہ شوہ ہے نا، او بالکل نا پاݨی نال بھرا کھڑا ہے، پلیٹاں شلیٹاں بالکل حالی کم بالکل خراب تھیا کھڑا ہے۔ ہݨ سمجھ نہیں آندی بھئی اڄ چلدی ہے یا کل چلدی ہے۔ او جیڑھے ویلے چلسی ݙو چار ݙینہہ لڳ ویسن۔ اگر آپ دی ٹیوب ویل the تانگھ رکھن نا، ہو سڳدا ہے ٹیوب ویل کوں ݙینہہ زیادہ لڳ ونڄن، کیونکہ حال تاں پاݨی شاݨی سکسی، ول کھوہاں اچ پاݨی سکسی، ول موٹر شوٹر لڳدے لڳدے کم از کم مہینہ ݙیڈھ لڳ ویندا ہے۔ ہیں وجہ توں میں آکھیا یار اے میرا ذخیرہ نہ سک ونڄے، جلدی جلدی ونڄاں، اوکوں پلا لواں، پلی کھول تے نا۔ لیکن اے بالکل ختم تھی ڳیا جناب پاݨی۔ اے ݙیکھو سئیں، میری کوشش ہے کہ چلو یار اوکوں کھول تے نا، پلی کوں پلا تے نا، ذخیرے کوں چلو ذری دریا دا پاݨی لڳ ویسی، ذری چس آ ویسی جناب۔ اے سامݨے اڳوں پلی پئی ہے جناب، ونڄ تے کھلینے تے ذخیرے کوں ذری ونڄ تے پاݨی لینے، دریا دا پاݨی لڳݨ نال ہو سڳدا اڳے وی شکر تے الحمدللہ بہترین بݨ کھڑا ہے۔ اے سئیں پاݨی دی صورت حال ہے، بدبو بڑی ہے اس پاݨی چوں نا، کھڑا کھڑا نا بدبو ماری کھڑے۔ سئیں پلی پئی جناب، اے ماکھا جٹ صاحب سئیں لڳے کھڑے ہیں جناب۔ اے آلی پلی جناب، اس پلی تنگ تاں بڑا کیتا ہئی۔ اے ݙیکھو ہک اے ٻانے کول ڈبل ٻان ݙے رکھا ہئی۔ اے ݙیکھو جناب، ایکوں کھلینے تے ذخیرے کوں لینے پاݨی۔ اے کم کوں چھکیا جناب، چھکیا ذری۔ تھوڑا تھوڑا لوڑ ہے میں، تھوڑا تھوڑا کر تے ݙیکھو۔ تھوڑا تھوڑا کر تے لوڑ ہے میں، کݙیں زیادہ لوڑوں او نہ ہووے، کم زیادہ خراب نہ تھی ونڄے۔ مہر رب نواز، کیویں پاݨی ٹھیک آندا پئے؟ پاݨی ٹھیک آندا پئے بھائی جان، اے پاݨی جیڑھا آندا پئے نا، تے پاݨی لتھا کھڑے تے دھیان کریں، کوئی ڳتھلے چار پائے رکھیں کہ نہیں۔ بس اللہ خیر کریسی جناب، واقعی ڳالھ تاں صحیح ہے جناب، انشاءاللہ خیر کریسی۔ اے ݙیکھو پاݨی۔ ہاں۔ اے جگہ ہے، اے ایویں سمجھ گنڈا سنگھ پئی ہے۔ تہاکوں ہوں ویلے ݙکھیندا پیاں میں جناب، اے ذخیرہ ہے جناب، اے بھائی جان، اے والا ٹوٹل ذخیرہ ہے۔ پاݨی اتھاں آ ڳیا جناب، ݙٹھا وے پلیندے پئے تے پاݨی بالکل لہہ ڳیا تے اس ٹائم پلیندے پئے۔ ساݙی کوشش ہے کہ بالکل نارمل پاݨی تھیوے، پہلے کائنی لوڑی پلی کیونکہ نقصانات نہ تھیون۔ اس ٹائم پاݨی لہہ ڳیا، بالکل ختم تھی ڳیا جناب۔ تے ہݨ اساں اے پلی لوڑ تے اے ݙیکھو جناب، اے ݙیکھو، اے لڑھدی پئی جناب، اے پاݨی آندا پئی جناب، اے ݙیکھو۔ اے ݙیکھو، اے پاݨی کھڑا وے جناب۔ تے میں کہ کوشش کراں کہ اس ذخیرے کوں تھوڑی جہی بھروا لواں۔ جیڑھا دریا دا پاݨی ہے نا سئیں، اوندی چس ہور ہوندی وے جناب۔ کوئی تھوڑا بہت نا ذرا اچھے طریقے نال پلوا لواں۔ ٹیوب ویلیں تے پتہ نہیں کݙݨ چلسن پیاں۔ انشاءاللہ اڳاں میں نا تہاکوں روٹین ݙکھینا، جیڑھی جیڑھی جگہ تے پاݨی لتھا کھڑے نا جناب، ساری تہاکوں ڈیٹیل ݙکھینا جناب۔ جڑے رہسو، اے بھروا تے ول تہاکوں ݙکھینا، جے بھرا کھڑا ہوسی ول تہاکوں ویڈیو اے وی تہاکوں ݙکھینا۔ راتی پاݨی سئیں اے بند کر چھوڑا، کیونکہ میں اے آکھا پاݨی کھڑا ہے ساݙے کول زیادہ۔ میں آکھیا زیادہ اگر پلی لوڑھݨ نال پاݨی زیادہ نہ آ ونڄے، نقصانات نہ تھیون، ہمسائیں دے نال کندھیاں شندھیاں کھڑیاں ہن، میں آکھیا نقصان نہ پہنچے جناب پرلی سائیڈ توں۔ تے تے راتیں بند کر ݙتی ہے پلی۔ سویر نال اٹھی تے بھئی کپڑے بدلا تے اے پاݨی دا بھروا تے ذخیرہ فل، ٹھیک ہے۔ ہݨ کپڑے بدلائن، کپڑے بدلا تے ہݨ اڳاں چلدے ہیں، اتھے ونڄ تے ٹک جیڑھے مین ٹک پئے نا، جنہیں پاݨی گزردا پئے، انہاں دی پوزیشن ݙیہدے ہیں، انہاں دی کیا صورت حال ہے، پاݨی کتنا لتھا ہے۔ لیکن شکر تے الحمدللہ، ݙیکھو نا، اے ساری زمیناں شمیناں نکلیاں پئین۔ اتھے نا مکی تے تباہ تھی ڳئی، باقی تھلیاں شلیاں نکل آئیاں۔ اے ذخیرہ پلا پلو تے ہݨ اتھے وینے ہیں، ݙیہدے ہیں کیا صورت حال ہے اس ٹکاں دی، پاݨی کتنا آندا پئے، کتنا پریشر انہاں دے گھٹا ہے۔ نال جڑے رہسو، چلدے ہیں اتھے جناب۔ 2 ݙینہہ پہلے میں اس جگہ تے، جیڑھی جگہ تے ودا ہم، اتھے ݙٹھا وے نا، پاݨی سپیڈ فل، اتھے کھڑا نہیں ویندا، فل سپیڈ روڈاں دے اتوں پاݨی ویندا پیا جناب۔ ݙٹھا وے، تہاکوں نظردا پیا ہوسی پاݨی لہہ ڳئی ہے۔ شکر اللہ پاک دا سئیں، اے جگہ وی سئیں پاݨی دی بڑی کمی ساݙے کول تھی ڳئی ہے۔ اے ݙیکھو، روڈاں توں بالکل پاݨی ہٹ ڳیا تلے، 1 فٹ 1.5 فٹ تلے تھی ڳیا جناب۔ ایݙوں وی ہٹ ڳیا، جیویں پاݨی فل آندا پیا تے اس روڈاں دے اتوں پاݨی ویندا پیا، تہاکوں نشانات نظردے پئے ہوسن جناب۔ باقی جیڑھے کہ اس ٹک تے چلدے ہیں آپاں۔ اتھے پاݨی اتوں روڈ تے اتھوں نکلدا پیا ہے، روڈ دے اتوں پاݨی چلدا رہیے۔ جیڑھے ݙینہہ چلا ہے پاݨی اتھے جیڑھے زور پئے جناب، اتھے نا روڈ دے اتوں پاݨی چلدا رہیے۔ باقی اتھے آ ڳیو سی، اتھے بھائی ہوری کھڑن۔ اے ݙیکھو جناب۔ بڑا شدید پاݨی۔ اتھے ہݨ اسیں جیڑھی جگہ تے کھڑے وے، اس جگہ تے جیڑھا پاݨی پچھلی سائیڈ تے پاݨی نکلدا پئے، جیڑھی اڳاں اے تہاݙے ول زمین ہے نا جناب، اتھے تاں ٹوہا ماری پئی ہوسی۔ ونجھ نہیں لڳدا۔ جی؟ 40 فٹ، 30، 40 فٹ۔ اتنا سپیڈ بڑی ہے نا، ٹکاں دی سپیڈ ہے۔ اے انہاں دی زمین ہے، میرے چاچو جی ہیں جناب۔ اے جیڑھی جگہ تے ٹک پیا، پچھلے سال 23 سال وی اتھے بڑا کھڈا وڄ ڳیا، 25، 30 فٹ تھی ڳیا۔ اوکوں پریندے پریندے 5، 7 ݙینہہ لڳ ڳیا جناب۔ ہݨ مزید وا جیڑھا 2025 دا جیڑھا سیلاب ہے، ایہو سئیں ول دوبارہ ٹک تھی ڳئی۔ اے اڳے تاں کچھ ٹک ہئی، اس دفعہ بہت زیادہ ٹک تھی ڳئی ہے۔ میں زوم کر تے بھراواں کوں ݙکھاواں، اے ݙیکھو پاݨی لتھا کتنا لہہ ڳئی ہے۔ اے تاں زوم کر تے، اے روڈاں دے اتوں پاݨی چلدا پیا۔ اس روڈ دی تے ویسے تباہی پھیری پئی جناب۔ اے تاں میں فارم دی ݙکھینا پیا، اے ݙیکھو اے فارم کول پاݨی کتنا لہہ ڳئی، نشانات تہاکوں نظردے پئے ہوسن۔ شکر تے الحمدللہ تہاکوں ݙکھائے پاݨی، اے ݙیکھو اے کتنا لہہ ڳئی ہے۔ اتھے والی جگہ تہاکوں ݙکھینا پیا میں، اے روڈاں دے اتے پاݨی چلدا پیا، اے پی سپیڈ ماری کھڑا ہئی۔ اے 2، 3 ݙینہہ دے اندر اندر پاݨی جیویں سپیڈ نال لتھا ہے۔ باقی جیڑھی ساݙے کول فصلاں شصلاں ہن، اتھے جیڑھے سارے گھراں دے نال نال جیڑھا فصلاں اچ پاݨی کھڑا ہئی، او شکر تے الحمدللہ ہݨ واپس چلا ڳئے۔ او ٻنی شنی جیڑھے تھلیاں شلیاں ہن، او نکل آئین۔ باقی اتھے جیڑھے وال ہن، لوگ آہدے پئن یار اتھے وال ہے تاں بڑی سپیڈ نال چلدے پئن۔ بھائی جان، اے جیڑھے وال ہے پئن نا، انہاں والاں چ حالی مزید وی کم از کم 5، 7 ݙینہہ، 10 ݙینہہ پاݨی ایویں چلدا رہ ویسی۔ اے والے بڑے مشکل چ سکدے ہوندن، کیونکہ اے والے چلدے رہ ویندن پاسے، ایویں نا سئیں؟ اتھے جیڑھے ساݙے کول والے جیڑھے پئن نا، اے میرے کول اتھے ترے چار ٹک اتھے پئے وے جناب، باقی ݙو ترے ٹک اڳاں پئن۔ انہاں ٹکاں تے وی ہݨ میں تہاکوں مزید اڳاں ونڄ ݙکھینا، اتھے وی بڑا پاݨی سلو تھی ڳئے جناب۔ جیڑھا اڳاں پئن نا، جیڑھی جامع مسجد کول، اتھے پاݨی سلو کائنی تھی، اتھے پاݨی حالی چلدا پئے۔ پچھاں پاݨی لہہ ڳئے، انہاں والاں چوں چلدا پئے۔ باقی اللہ خیر کریسی، باقی جیڑھی انفارمیشن آندی ہے، بھراواں نال شیئر کرینے۔ ہݨ سیال بھولے بادشاہ کوں ݙیسو اجازت، اللہ نگہبان۔